بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، قال الله تبارك وتعالى: ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر وتمم الخير. عزة لوبيتي مسلم أخونا أختم، السلام عليكم ورحمة الله وبركاته. أدا أقول بس ما جينا وقتا كن نغانا سبق أقول منك إما بود إما مقصد كم بفواني أقول منك أدا البارتي كي غو في افتتاح كورن كم باتي نمس إيه ديو مك كوريه أقول منك أكيدا ورقة دب أقول مننا لابا منفعة هوري هو بس تكين أقول فندم ميت تيري كي باله بتو بالانا إرادة كرو فيها أهم فرصة تكع بود درسية غوتوغا دينغو با كوريه جندوما أقول دو كلان أدى دم أقول ميتاعك ميتلاوة كوري آياتك الله سبحانه وتعالى وحي كرو بانغوني تبامي كونج ترين جماعتين أونن جه والتكم منكم أمة تبامي كونج ترين أمة جماعتين أونن جه كي كورنتو دانس كورنتو لادين فترنتو نوم تأمرون بالمعروف هو كان تكن أمركو وتنهون عن المنكر منكرات منا قران جماعتين أونن جه وتؤمنون بالله ادي اخر دعاء امام بابكم گسواجي واولئك هم المفلحون الله يكون كامياب لبين بايكيي ميدو اسلام دين بلالائر دنيا متيگ اوگمن انسانيتن الله دبي ام اگبڑو هديايكي اسلام دين سببكي الله سبحانه وتعالى اوگمن خلق كربي نتم گترم وجود گنبي ألوكم من بيمتي كدير ولمتكا بينو وانها كانت تك ميمبر كدبي الله ألوكم من دنيا متي كدير ولمكا نيوالا نظام كزريان ألوكم من بينو كرا أكسجين بس جابو كلبي الله الله نولب فينا ما ألوكم من جهني رفيع دي في أكسجين بينو كرا إيه لولو من أراي فينا ما ألوكم من هوسبيتال دي ما أكسجين غلاف بناه رفيع ديشة آسان داي نو تباسان داي دين جهنا، أيروا شينارا، كيها بدو نعمة تكندف، إما يهوريها كم، ألوكم من ميمبر كدف في الله، دير ولومكا ألوكم من بينو وان، إما فريها منيزام، إكلوا على وا، غايب مولد دين ودكم واهالوكا، وان كان تتكا، نو هوري كم وجهنا ما دم واني كينه كون كم بس، مولد دين ودكم واهالوكا مكانون فريها مكروب ألوكم من دبي، إما حقيقة توكا مدينة كي إما ماتيوري دي. مدينوغا خاندر الفوا اصول تكا قانون تكا قواعد تكا فور لابا منفا هوري افس اصول ميبي متي گني انساني حقو تكي مينيوان كمي ديموکراسي بولوگه ناندري گنده بونگين آكمگا ويس مدينوغا خاندر الفوا اصول تكا فور مولو مان فوريهما اصول نوكرن اكك ويس كنست مي اسلام دين ماگن گوتگ بنا افوني دكمگ مچ امر فل تکا نہیں تک نماز قران سے رود حفاظ ہے زکات دے ہے حج وان سے قران کے واڑے صدقہ قران سے کون تک قران امر فل تک نہیں تک زینے قران سے را نو بو سے وکن قران سے شد کو حفاظ ہے منا ہے امر فل تکا نہیں تک ہم اسلامی شریعت میں بنے ونی امر فل تکا نہیں تک اکلوے اللہ سبحانہ و تعالی اوگم مننا دنیوی حیاتوگا دیووا فوا ہوریہا میدانکا الگم مننا لابا منفا قرنوی گتکن اللہ باوا لبوا فوا الہی قانون مکین اسلامی شریعت دے افرادنگی دمیدوگا معاملات بلکم گاویس ادی ویفاری بلکم گاویس خارجی سیاست کا داخلی سیاست بلکم گاویس الگم من کنتتر راوا ہنگانے گوئن اسلام دین گونی بیان کریف ایم امر فل تکا نہیں تکن ایسوا مدینو گا ہیو کن تکن امر کرما نبا کن تم منا کرما کی می امت کے کون گو الفا وا بڑ مسئولیت ادی می امن ہیں ہریھا امت کا ورے ایم ہیو ام کم گا وگین گوسوا ونی وس مسی فے اہل ورین کم گا می ام بات ویما دے شیخ الیاس یدال فدین اگون ورن گفا کرن ورے شیخ الیاس جمال اگون کے شیخ الیاس میار دے الیاس قرآن کو ہوتی ہے سلام علی الیاسین سلام علی آل الیاس
رسول نبي بيكال إلياس كفانا كي أنا مون أقوم بنا نندهوني أقوم بنا ورد دور غلوبي ديمقراطية حرام بارتي سيستم حرام بوري هاي تشان حرام ميه دو أقوم ورن وفا كورن ورن فخور غيري بان إيشني بذاع عن دور كتي بيجي نوانة كنجمة إثور بارن أقوم بنا لبيج أقوم إدني تي بهران جيجي غينة علمي مكما أمدو ويشنا تمنى كي مي غير مسلمون أدي مي لادين مي هم بنا غوتون مولا كي دول غرسة مسجد تك مولانا شيخون كي مسكت تك وانجها وانجهني جيه كتى بع مسكيدة ديو ما مسكيدو كنا ما دو كرارة رودة دبارة زكات دهرة دين نيمونية دين ثمن مين سياسي غوتون هران كنتا كوريس رابويس جيني كوريس جنسون غلينغ غودة دينس أدي لادين تو فطرس ایک مانو بیڑ می سیاسی کنت تک دین کنت تک قراش اے دین منا قرا کنت دین انگنی ہریھا کم دین کے طرح کے تیرے کا قراش ایم ویما یہاں صاحب میدان نکو نہ جہونی سیاسی بنی کم گاویس جہلو من نتی می دین ہمایا قرا نکو تو مکی اگو من کے واجب کا باتی وے او گوند وارن وفا قرم فخر وری وان او گوند کے نمو نندے فوا او گوند کے اخق دین علم گنی گے Aku mena, aku kata dunia mah, hama Allah akan dihukum dengan itu berbarang miharwan ini. Eka mana, Sheikh Ilyas aku mana, tarifus kurang Allah eka mana hujah jazab istighfar. Aku mengi ummi taki huriha ilmiri nama ikam wisni, midiweh kaum anda bila kau betul muka kuri gan naga fati dukur muka hujah taufiq membar kau dif. Beti fawan. Hujah kan takang amur kurum muka jahilum mana, biru gan nani, mina bunafane siyasi mihake. Mereka bunuh fana, kandali doa ni kat dimbik kafe. Eka mana orang ha hendu he? Orang ni diwe raja ke, muli diwe raja ke, empor mungkus orang ni muli diwe raja ke. Wih, atholah ziarah kurauni, hatar ahara bayar terega. Eka mukus adi bayar rata kan nudewe. Mewuri ha kame kuraunas adi we orang ni midoh ni nufene. Mew berenama kiko bato, dini ilmerim badnam kong, emi kungge macang, rayi tung kuri itu baru geluar. Orang gini befulu vidal wanu kuri, orang hitram kuri me, ekam mihar itu mana nukuran me, itu mana aduhi me, mehengadavi, best dalil ni. Islam itu suatu kumpulan durat dia. Eh Yahudi ingat tiari, Yahudi inna ki kumbai itu, eh Nabi be kalung katul kuri bay. Eh Allahu ke maga gawali mihong katul kuri bay. Wajakutulun al ladina ya amuruna bil qist min al nas. Misa kung getereng adul insafara, heukan takang amur ko nubaikan tak mana koran tedunu baik ko katul kuri baik. Adi nabi bekalun bes, wajakutulun al ambia abigair hak, ebes kal hak kanula nabi bekalun katul kuri baik. Deng emi hong argumen dukuran itu, nukuran. Em vima argumen gebejeh, midinu ka mikhande lifawa de usul. Heukan takang amur ko nubaikan tak mana kura baik kawa. Miedu ekang argumen nuko finama. Mie ulang tu adiyat dairu, ayuhku men salaman nuan, ayuhku men nulis adiyat dana. Rasulullah sallallahu alaihi wasallam baru furihah misal bayan kudif. Mithalul qaim ala hududillahi wal waqi fiha, kamathal qawmin istahamu safina, fa asabu ba'dahum a'laha wa ba'dahum asfalaha. Heukan takang amurukon nubayakan tam manakura amihunge misal ki, ulang dekge datur kufada bayge misal. Eh ulang tu kawan ni debay, mati bayak atau tiri bayak. Tiri katibu mihum, idas takau min alma maru ala man faukahum. Fenat berenu bi mati tiri katibu mihum, macam goswanu ni fenu nake? Eh me bor takilifan gufalan jehuni. Eh me tiri katibu mihum salla kuri, masra kuri, meeting takke baby, workshop takke baby. Hingga aje timen me mati katibu mihum, na undagu nukat timen mengke bayak lowalang lagi fenu naga. Idea di mihun idea di mana waram mulai idea erung. Mihun nunggu tu gunung kahar mungkin bagi tiba harum na fudene. Rasulullah sallallahu alaihi wasallam hadis ko bani. Mati ke tiba mihun na mihun misalnya kofa lawaleng alakang enguni ma. Mihun ke atu kahifa lawalun nala se kya fa mana nu kofi nama. Lawal elum ke sababung macca feng araging, etere feng araging ulun tu idea dairu. Tiri ketibu mihun ne nubaya kan tak kuri mati ketibu mungkin bis nubaya kami nukure. Orang tu ket adi ketibu mihun ne none adiat dani orang tu huri kota ngadiat dani mati ketibu naiku ga. Barap furiha mah misal. Namu bis mati ketibu mihun ne mikan enguni ma bunani ho ho ya magi akun ne tikan nukurar ne macang esa fen negar ne aharu men kalai men agiras fen dene me
ekam kollo holo nalas ifaf huttu ay finama tirige timi muhumbe salam viye matige timi salam viye ulandu kamyab gasere hama vasil vi war furhima misala ban ewe miedu algon menge qaumuge hunganang arafat algon menge dina algon menge aqida ya algon menge minimum kama algon menge istiqlal fun fun kollava timem ne miulani tarakki kurashe bandar hada deshe fulat dombe kavase kardas factory alashe mi huriya kamait kurim algon menge ajjam bere ha algon vazifa libene gege inte huriya kamak kurave kon kamak kurawuni algon menge din natala masaka ehm vim allah subhanahu wa taala wahi kurava angavani وكذلك جعلنا في كل قرية نكابر مجرميها ليمكروا فيها وما يمكرون إلا بأنفسهم وما يشعرون هم إفاد انت من الله كم رشق اي رشق بدون مجرم كم غالب ديمة مجرم كم غالب مجرم كم غالب ديمة كفرين كم غالب ديمة رسوم کے بڑوں میں بڑوں ویرین ابامی گون اتاگ مکرا ہینن ادو مٹکا تی منگلا فرصت دو کول لوی میں لیم کرو فیہ ا رت کو گا ابامی گون مکرا ہینن ادو تی منگلا دو کول لوی میں نمس ابامی گون نن نے گمی گون مکرا ہینن ہدونی امل نفس سے نتیجہ ہے کہ تم گلن لبو نی سمے می ہن اے آرا بار دی ائی ہما بڑی گے سکھن دے کے تیرے گا اللہ ہو گے نیا لہے فہنیتی آئی اہم بھی ما بائی کمی گن نکو تی ہے اکن تکا امر قرآن بودن بہتا شے اللک سوئی ساس نبی بے کلوں اللہ فنو بی بمتن شرکو فہلو مٹکے بمگا اللہ ہو گا وحدانیت قائم کر مٹکے اکم بونی نون اہری بہتا فے آدھی بہتا نمی میں اڑوئی گن دے جملے تا اگر میں بائیں کو دے اہم بھی ما اللہ ہو گے میں وحی بسر اگر میں اڑو ہاں Agomeng ebejeh islah wan. Agomeng ebejeh efada bayka duradan. Agomeng ebejeh agomeng ding himaya kuram masaka kuram. Sababaki Allah haingun mati mani gualab waf. Saf surat ge. Saada banaya tuga. Ya ayuhal ladina amanu kunu ansar Allah. E imam beje misa kunne ti abami kung Allah han nasru de bayka wash. Soalaki Allah agomeng nasra madada bernun to. No. Allah algo mengge iblis ka makabbe nodi gennu Allah subhanahu wa taala wahi qurbani ya ayuhan nas antumul fuqara'u ila Allah e misakunne tibani hunne Allah ge rahmata beenu efoni Allah hi tibani hunge iblis ka makabbe nodi gem ba ilahe nune ei hamdulillah budi gem fudi odi gem ba ilahe ke algo me beenu Allah ge rahmat emme sikun takang Allah ge rahmat kendi jenama lobe ta khunna waqtu algo me nakki nukulu de meho نکل دے میں ہوں ہمیں امی منن ٹکنگ اللہ آگا میں گے لولو گے فنوں گند وافی نما آگا میں مس کھنڈوں بیر کولی میں تھیڑے فدین تھیڑے نا امی منن ٹک آگا میں گے ہی تو گے وندو جہوں اٹھی جنما آگا میں گے تیرے کم میں مہے کوئی سنم مانے نما روی جکم الحمدللہ ثم الحمدللہ آگا میں نمین ابدس نمت اللہ کلی گو تکنو گند وافی ورب بڑو نعمت مہوریہ نعمت دیوی اللہ آگا میں نمیانگ تمن الہو کے دین حمایت کرما تبا بھی ہن تدواس تبا می کن دناشے ایرنے تمن الہ تبا می کن می دنے حیات کا دماغ عادت اند کو تک نکن نانے مگو دکوانے ادی تبا می کن تمن الہو کے نصر مدد اڈنا بیمن تمن الہ کلوا دیوانے انونے تبا می کن نوتی نکمتی کوتے بیما لو بیت کن اختون الگمن اللہ گوالدی کونو انصار اللہ اللہ نصر دے بے کواش اللہ نسو دیمو کے معنی کی اللہ مفد مطیر نعمت دیویما اے نعمت کا فاتل ثابت کو گن تیبے حیات کا میمد دوس کھڑو اللہ رہوڑ گن واغتو کے حید کرم مسکہ کرم فردو فستماد رکھا تیرم بیلون تیری کرم نمادو کے ہن نصیفہ نمادو بیرو کے علقوں میں کباگا اشکا نو ایرم اللہ کے نعمن اللہ علقوں میں ننگ اتن میتن ممر کو دیوانی میسکوں کے ہی تکا آگوں میں نٹکا لو بھی لفوانے آگوں میں داریں گے کی باگا کیمن ترکن لفوانے
اوغم گے ویرین گے کی باگا عدل انصاف امانت رکن لوانے دے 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 افراد گے دمدو گا دم می بیان کروی لوبا کلونے گے صفر لوانے نتیجہ